جی جناب، بسم اللہ الرحمن الرحیم۔ کیسر صاحب، بستی ٹھیڑی شریف، موضع شاہ پر شجاع آباد فرماتے ہیں، ماشاءاللہ ماشاءاللہ، چمی دا حق بن دے یار، مہربانی سہی، تارا دل تھی سا کو چمی لاؤن دا، بے شک لا گھنو ہے کڈو ہے کڈو، لیکن میرا دل نہیں تھیندا تو کو چمی لاؤن واسطے۔ وجہ یہ ہے کہ تساں جڈن، تساں اپنے وڈے بھرا کو راضی نہیں کر پے سکدے۔ میری گل سمجھ آتی پی ہے؟ تہاڈا میں راضی نامہ کروا دیتا، تہاڈی میں پنچایت مکا دیتی، میں تہاڈی کیڑی امداد نہیں کیتی دوہاں بھراواں دی۔ آزرو ایمان، خدا رسول کو حاضر جان کے آدھا پیاں، میں تہاڈا فیصلہ کرنے کوئی ڈنڈی نہیں ماری، لیکن ہے پھر تساں چھوٹے ہو تے تساں وڈے بھرا کو نبھے منا سکے۔ جب تک تساں وڈے بھرا کو نہ منے سو، تب تک تہاڈا میرا کوئی یارانہ کہنی، کوئی چس کہنی۔ کتنا مزہ آئی بھی تہاڈا دوہاں بھراواں میں کیویں میرٹ دے فیصلہ کیتا، تہاڈے 7 سال والے، 10 سال والے مقدمے عدالتاں والے کھٹا کے میں تو کو تواڑی زمین گھن کے دیتی، بھرا دا معاملہ حل کروایا، تسا میرے کو کیا سلا دیتا؟ مزہ آیا ایڈو بھرا آوا، میرے کو چیف گیسٹ مقرر کروا، میرے کو سڈو آ، کو ڈھول ڈھمکا ہو ویا، تسا وسے بچ آخو آ ملک شہزاد ویری گڈ آدمی، ساڈا فیصلہ مکایا سی، مگر نہیں، تسا لوکاں نے انا بنائی ہوئی ہے سکے بھراواں نے آپس، میرے کام دے کہنی وے تسا، تسا دوہے میرے کام دے کہنی وے۔